ادا خوش ناڑی اصغر، امیر خان ٹوکان، سیگو گھوری، مرشی دا محفلہ کنو علاقہ درگلاڑے، ادا جھنڈی علاقہ خاص کر مجالسہ کنگاؤں۔ ادا حاجی تاج محمد میرکانی اوتاکا محفل بی گئے، اعظم جان سیر دفتا کانڈا شادیا خوشیا۔ سنگتانی ادا مرشی فرمائش ہے، مرشی محفل تاریخ ہے سن 2021، سالہ 12ویں مہینہ 17 تاریخ ٹیمت کو روش ہے، 11 بجا بی گئے، محفل بی گئے، خاص کر میں دوستانی فرمائش ہے ادا سری قاسم بازار با فرمائش ہے، سری اسماعیل فرمائش ہے، یکے دا صوبیدار یاسین صاحب فرمائش ہے، ڈاکٹر عظیم جان بازار با فرمائش ہے، ڈرائیور نور بخش کا فرمائش ہے۔ حاجی رحمت اللہ طرفا ڈاکٹر عمر جعفر فرمائش بازار آباد۔ حوالدار لال گلو فرمائش ہے بازار آباد۔ نبی فرمائش ہے۔ استاد گلو جلالانی فرمائش ہے۔ مئی طرفا کراچی فرمائش ہے، خاص کر کراچی ءَ عید محمد بزدار فرمائش ہے، دبئی ءَ مئی طرفا فرمائش ہے، سری صورت خان لنڈے اسپیشل بازار آباد، یکے دا قاسم ملنگانی ہے بازار آباد فرمائش ہے، دبئی ءَ۔ شاعر، استاد خیر محمد فرمائش ہے۔ شاعر دین محمد ہے۔ جی۔ شاعر دین محمد ہے۔ شاعر دین محمد فرمائش ہے بازار آباد۔ چالو ہے؟ چالو ہے، پکا۔ خوش۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، خوش۔ اللہ وے جی دھرا، مارے منکھ بصیرت بڑی نادان ہے۔ سوچ کر کے پیار کرنا یہ بلوچستان ہے۔ بے وفا کو دل مت دینا، یا مثال کوئی ہیرا ہے۔ یاسین دلوسی دلبر کو دینا، دل وہاں منظور کرے ہم کیا کر مجبور ہوں۔ دل حوصلہ کرتا نہیں، یا جس نظر میں ڈھونڈتا ہوں وہ مجھے ملتا نہیں۔ اے وہ سے ویرانے والو، دیکھ لو منہ موڑ کر، ہم مسافر جا رہا ہوں تیرا بستی چھوڑ کر۔ آج کل کی لڑکیاں یہ کاغذوں کا پھولا ہے، اتنا ہے خوبصورت بے وفا تو ضرور ہے۔ بے دل جلانا یہ تو ان کا کام ہے۔ واجل مازگر نڑانی بیاتر حالے دیاں آدمی ٹھنڈا۔ یہ بار رومالے گوا منڈا آسر تاباں ٹرائے گو ہرے وی نرمگا۔ بے گھڑے دلڑو سراں تیا تھیا۔ دا پیاما روح باندی بوتگانی پر دوست مردا دو دیدگاں دیما۔ خوش۔ اے اللہ نی دوست مردا دیدگاں۔ جی اللہ نی دوست مردا دیدگاں۔ میں وطن روس ہر رنگ درشتاں۔ پیر موتی لالیاں ہرات سوداگراں قاسم وتی وسا شد فریداتگ۔ سونارواں ما بیلمیں روک ہزارے خرچ مرگاگاں۔ پانی پجیرے لین بندا دے رواں۔ ہر بندا آلگاں ہے چوک بازو بگاں۔ آ خدا را دے ندا ہے دل نویس۔ جت رام ڈرت کٹھان نندی مورت پھٹے گواں۔ مورتاں پھٹے گواں می دل بھلا۔ چڑسا مالیت رچے بے رواں۔ کاسنا گملال دے بوت کارے بی سمئی ادیبی بیگا ضرور پیغامبری مکر دا دلڑو دائی، اے جی اللہ نی ڈاکیں دلڑو دائی، آلگارا سندلندی۔ ہوئے اللہ۔ تو کھنا ولی مالکا سوالا، کسی کی خام دا چھوڑے درا۔ و خدا پاک مہروان بی بیار، بی گھیرے جڑو۔ تو کپوس ارض چک، بس بگی جڑو، و سمبرو، منڈی نا دا تھڈندی کھوکھرا۔ بڑی۔